ہاں پیارے دوستو، اساں اپݨے کزن دے کٹھے ودے ہیں اڄ۔ کیا حال ہے مارکا، ٹھیک ہو؟ تکڑے ہو، خوش ہو؟ تے کیوں؟ اڄ ودا انجوائے ودے کریندے ہیں غفار بھائی دے کٹھے۔ ہاں۔ چکر لائی ودے ہیں، نال نال چھوٹے چھوٹے پہاڑ ہن۔ ایویں رڑھ رڑھ خوبصورت مناظر، اے ݙیکھ سڳدو۔ ایویں گھمدے ودے ہیں، پھردے ودے ہیں، ویڈیو بݨیندے ودے ہیں، اساں کہ چلو اڄ دا ݙینہوار تھوڑا جیہا تہاݙے نال ایویں۔ غفار بھائی، تھکواں تاں اساں تھک ونڄاں، توں کیوں تھک ڳئیں، ٻہہ ڳئیں؟ جا جا، ہیویں اڳوں سارے دا۔ ہاں۔ بس ایہو ساکوں ایویں پچھوں لائی رہی اپݨے۔ ہاں، اوں آکھے چھوڑی نا۔ ہاں، اوں آکھے چھوڑی نا۔ چھوڑݨ موت ہے نا۔ ایویں نا۔ اساں اے سفر کیتے اور تہاکوں اے خوبصورت مناظر ݙکھیندے پئے ہیں۔ اے خوبصورت مناظر ݙیکھ کے انجوائے کریسن ساݙے ویور۔ تے اساݙی ہک ریکویسٹ ہوندی ہے سب کنوں پہلے کہ اساݙے چینل کوں جیڑھا بندہ سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کرو، لائک، شیئر اور کمنٹ وی لازمی کر گھدا کرو، اور ساکوں کمنٹ وچ ݙس وی ݙتا کرو کہ اساݙیاں ویڈیو کینجھاں لڳدیاں پئن۔ اور اے خوبصورت مناظر اساں اپݨے بھراویں خاطر ویندے ہیں، محنت مریندے ہیں، اے ݙکھیندے ہیں، تے تاکہ اساݙے جیڑھے پیارے ویور، پیارے دوست جیڑھے پریشان ہوندن، چلو اے ݙیکھ کے دل خوش کر گھنسن۔ اور اساں مزید چنڳے ولاگ وی بݨیسوں۔ ہاں پیارے ویور، اساں ایں ٹائم سفر کوں اختتام تے کر کے اساں ہک نکڑے ٻال کم کریندے ݙٹھے ہن۔ تے تساں انہاں کوں ݙیکھسو، اساں انہاں نال ویڈیو بݨائی ہے۔ امید کریندوں کہ اساݙی ویڈیو تہاکوں پسند ہوسی۔ اور اے ݙیہدے پیو چھوٹے ٻچے جیڑھے بلاک سلھاں چا کے تے مزدوری کریندے کھڑن۔ ٻہوں ہی خوشی نال مزدوری کریندے کھڑن۔ تساں ݙیہدے پیو کہ سلھاں چیندے پئن اور ݙیکھو بلاک چیندا پئے جوان، شیر جوان ہے۔ تے اے بلاک کوں ݙیکھو سر تے رکھی ویندے جوان۔ اللہ خیر کرے، انشاءاللہ اساݙی ویڈیو دے نال رہسو تے اساں تہاکوں مختلف جگہیں دے ولاگ ݙکھلیسوں اور ایں ویڈیو کوں انجوائے کرو۔ پیارے ویور، اساں جیڑھا نا ویڈیو میں تھوڑی جی بݨائی سے تے کیونکہ میری طبیعت خراب ہئی تے اڄ میں کوئی ولاگ نہیں بݨا سڳیا تے ایویں نکڑے ٻالیں کوں کم کریندا ݙٹھے سے تے دل ٻہوں افسردہ تھئے۔ اساں تھوڑی جی او ویڈیو بݨائی ہے تے باقی اے ویڈیو تساں ݙٹھی ہوسی، کمنٹ اساں کوں ضرور ݙسیسو۔ ݙوجھے نمبر دے اتے کیونکہ میں کتھیں نکل نہیں سڳیا، میری طبیعت ٻہوں خراب ہئی۔ میں بوتلاں ٹیکے لوا کے ہݨ آندا پیاں۔ اے ہتھ تے میݙے برنولا لڳا کھڑے، کیوں میݙے حق دی خاطر دعا کریسو کہ اللہ تعالیٰ میکوں شفا ݙیوے۔ انشاءاللہ اڳلی ویڈیو خاطر ولا حاضر تھی ویسوں۔ اللہ نگہبان۔